اهلا شباب، وان شاء الله بخير. شباب، اليوم عندنا فيديو الروبلوكس، العفو، راح نلعبها ويا من؟ وي هذا الشط ماله. ايش قد يضغط؟ بس شوف ضغطته، اضغط ولك. شباب، يلا ما لنا شغل، المهم نفوز. شوف هذا فايز. شباب، مثل كل مرة أدخل ألقى غير واحد دخل. وإذا تردون أسوي لكم جزء ثاني غير لعبة بالروبلوكس، اكتبوا لي بالتعليقات أي لعبة تحبونها، اكتبوا لي بالتعليقات على مود أصورها لكم، أو غير الروبلوكس عندكم، اكتبوا لي بالتعليقات. شباب، المهم تحطون لايك واشتراك وتفعيل زر التنبيهات. شباب، نفوز نفوز نفوز. احنا منو قال لكم احنا ما نفوز؟ ها شباب، جيب الفلوس. لا، شوف شباب، شوف ما يقدر يكمل. يما يما، اطفر، خرب يمكم ما زيت. شباب، والله بعد ما العبها، مع السلامة. قل لي باي باي. اقول لكم خلنا ناخذ الفلوس، واذا خسرنا وانا راح نخسر ونطلع من اللعبة. اسم الله شباب، شلون اقضني؟ يعني انا مو جاي امشي، انا ما جاي امشي سريع على عنادك. ولي ولي، خراب. شباب، اكتبوا لي بالتعليقات تحبون هاي اللعبة؟ اذا تردون تدخلون وياي، بس تحطون لايك واشتراك ببلاش. يلا يلا، داخلكم، حطون حسابكم بالتعليقات على مود اضيفك. بس كون يوم ما ادخل، انا كل يومية ادخل شباب، كل يومية ادخل، انا كل يومية ادخل. كل ولك طيحنا انا ولكم. شباب، لحقوني. هم زين، بس خلنا نرجع الموضوع. المود اضيفكم، انا عندي بس واحد، هذا ابن اخوي، هذا ابن خالتي العفو، ولعب وياي. انت ما ادخل ما القى، لقيته بس مرة واحدة ودخلت وياه. وكل ما اراسله ما يرد. شباب، ترى تدرون راح اخلي القناة على التيك توك، راح اخلي القناة على التيك توك، يعني بعدني ما مخلي، ان شاء الله من اخليه اقول لكم ان شاء الله. ناخذ هنا ايه بالريحة. تعال، احفر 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 احفر. يوم شباب كان خوف. بسم الله. يما يما، واريد اسبيد بيك يما. يلا شباب، شوفوا نظام الفلوس، حسب الله واحد ما شافن. هسه احنا 90 فلوسنا، 6. يما متنا شباب. يبو الفرصة يا عمر خاطر الله لا تظل. فزنا فزنا فزنا. المهمة الأولى، ما الثانية، ما الرابع من 5. هذا سهل عندي، شوف بس مو يعلق هو. يما الفلوس. الفلوس الفلوس. ادخل بهاي الغرفة، ادخل الباب. زين، تخلوا الباب مفتوح. شباب، تعصبت حيل انا. لين ما حطيتوا like واشتراك. شوفوا، حطوا like واشتراك يا بوي. ليش ما تحطون؟ هاي اخر مرة، اذا ما حطيتوا اوقفوا الفيديو. شباب، اوريكم الطاقة. يلا دوس هاي، اشرب. وحدة، اثنين، ثلاثة. هاي صعبة عندي شوية شوي، مو هو. شباب، كتبوا لي بالتعليقات كم مرة هذا لاعبين هاي ام الشرطي، وكم مرة لاعبين روبلوكس. وي، راح نفوز. وي، فزنا. كنت اضرط. ولك ايش بيك؟ يلا شباب. دوس okay، يا okay. اختفى، وين راح؟ شناي؟ اخذ لك، اخذ. خلي منها، خلي اخذ الفلوس. تعال الدرج. ايه، شباب. وعليكم السلام، هلا، استريحوا استريحوا، رحم الله والديكم، استريحوا. خرب شباب. والله ضوجتنا هاي الجنطة. هي ايش بيها الجنطة؟ قعدتهم قبل ما يقومون. الله بخير، الله بخير. ادعولي ادعولي. وي، شو الشباب، اليوم راح نضل سنة. يلا زين. من حيث انا اخوك الكبير وميز الصح من الغلط. يا بوي، قمنا نمشي بطيء. شوف شوف، بس ارجع واطيح أنا بهذا. شباب، بس هي المشكلة، شوفون المشكلة، بس اخذ هاي اطيحن. تدرون اقدر اصعد. وي وي، يما. يلا شباب. شوفوا شوفوا شباب، هاي الطفة ما تموت. هي يلا راح اموت روحوا، وانا اقول لكم ليش. شوفوا ليش، انا مدري ارجع لنفس المكان. بقى بس هذا بالنص. زين، ما متت. الطب يفتش بستان شنيشن. بستان عليك عليك ما بقى مكان توزيع العصابة بس بستان شنيشن. ومن كلها قالت عمي ذهبنا بيها، بس هو مصمم انه يفتح حتى يتوكل. لا والحظ، على قولة هذول البغداديين، لا والقسمة يا شباب. يما، زين ما طحت. الطفرة المسكونية، والله يا طفرة يا جربون. يلا حطوا لايك واشتراك على مود افوز. هذا الفنك شو يسوون؟ يوقفون هذني وهذني بيهن دخان، وانا بس ادوسن على الدخان لين ابيهن ماي، العفو، والماي هذا بس ادوسن عليه انشوي. ليش؟ لان الماي حار. يلا شباب، حضرني فلوس ابوي، بس انا 198، 201، 204. وي وي شباب، اركض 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 اركض، اطفر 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 اطفر. هاي كنت اتوسل افوزن بيها، ماكو قوة. يلا افوز، هالمرة صرت قوي بيها وافتهمت. شوفوا، أسست من أول محاولة شباب. يلا، مثل ما قلت لكم من بداية الفيديو، إذا تردون أسوي جزء ثاني لو غير ألعاب الروبلوكس كتبوا لي بالتعليقات. يلا، لا والقسمة، شوفون بدينا، احنا وين كنا؟ هنا، شوفون وصلنا. لو القسمة، لو القسمة، طبعا على يومك لك، هذا قام يطيق. شباب، بس اوقفوا اوقفوا شباب، انتظروني بالجزء الثاني، شوف ايش راح يسوي بيه.